بسم الله الرحمن الرحيم السلام عليڪم student how are you I hope توهان بلڪل ٺيڪ هوندا جتي به هجو خوش و آباد هجو هميشه سلامت رهو سهڻي دعا کان پوء اچون ٿا پنهنجي ٽاپڪ تي جيئن ته اسان پڙهي رهيا هياسي ڪل صفت ٽائپس آف ايڊجيڪٽو صفت جا قسم ان جو ٻيو قسم هو صفت مددي صفت عددي ٺيڪ آ صفت ڇا هئي اسان جي عددي هئي صفت عددي هئي سيڪنڊ ٽائپ هاڻي پارٽس آف نيومرلس ايڊجيڪٽو هاڻي ان جا جيڪي حصا آهن صفت عددي جا اهي ٻه آهن ٺيڪ آهي ان جو ٿورو انٽروڊڪشن مان توهان کي ڏنو هيو پهريون هيو عدد شماري آرڊينل نمبرس هاڻي عدد عدد جيئن تعداد هوندو آهي هڪ ٻه ٽي هي هڪ ٻه ٽي چار اهي اسان آهن عدد عدد شماري آرڊينل نمبرس هاڻي آرڊينل نمبرس جي ڊيفينيشن ڇا آهي ان کي سمجهڻ جي لاء اسان هلون ٿا قطار ۾ رکيل بيٺل يا ويٺل ٺيڪ آهي هڪڙي هاڻي هيء سمجهو قطار آهي ان ۾ رکيل قطار ڇا هوندي آ لائن هوندي آ ٺيڪ آ هتي اسان ڏسون ٿا قطار ڇا هوندي آ ڪا به لائن ۾ هاڻي هن ۾ رکيل هن قطار ۾ ڪجهه شيون رکيل آهن يا چئي ٿو بيٺل بيٺل يا ويٺل. هاڻي ڪجهه شيون قطار ۾ رکيل آهن، بيٺل آهن يا ويٺل آهن، اهي ڇا آهن؟ اهي ماڻهو هجن يا ساهه وارا هجن. هن ۾ ڪير ٿا اچي وڃن؟ هن ۾ ڪوئي ماڻهو به ٿي ٿو سگهي. ٺيڪ آ. هي اسان جو ماڻهو آهي، ڪوئي ساهه واري به ٿي سگهي ٿي، ڪوئي اسان جي ٻلي يا ڪوئي مڇي وغيره. يا ڪائي شيء ساهه واري شيء، ماڻهو يا ساهه وارين شين جي ڳڻپ ۾ استعمال ٿيندڙ عددن کي عدد قطاري چئبو آهي. هاڻي ماڻهو يا ساهه وارا هڪڙا قطار ۾ بيٺل آهن ٺيڪ آ. هاڻي سپوز ڪيو هي اسان جا ماڻهو آهن ٺيڪ آ. هاڻي هي قطار ۾ بيٺل آهن هاڻي هنن کي جيڪو اسان ڳڻينداسي هنن جي جيڪا ڳڻپ ڪنداسي جيڪي عدد استعمال ٿيندا اهي اسان جا عدد قطاري شماري هوندا ٺيڪ آ هاڻي هي ڇا آهي ون ٽو ٿري هاڻي ٽي اسانجا ماڻهو هيا ٻه سمجهو هڪڙيون ساهه واريون شيون هيون ون ٽو هاڻي هي جيڪي اسانجا عدد ٿيندا ڳڻپ ۾ استعمال ٿيا ٿين انهن کي عدد انهن کي عدد ڇا ٿا چئون اسان عدد شماري ٿا چئون ٺيڪ آ عدد شماري ڇو ته اڳ ۾ اسان عدد شماري پڙهي رهيا آهيون ان کان پوء اسان عدد قطاري پڙهنداسين ٺيڪ آهي هاڻي ڏسو هاڻي پهريون آهي اهي ڪهڙا لفظ آهن جيڪي عدد طور استعمال ٿين ٿا جيئن پهريون ٻيو ٽيون چوٿون ٺيڪ آهي هاڻي مثال ٿا ڏيون هي جيڪو پهريون جي هي جيڪو پهريون وڳو آهي اهو منهنجو آهي ٺيڪ آ هن ۾ هاڻي ڪنهن مثال ۾ اسان چيوسي تي هي اسان جا ڪجهه وڳا آهن ڊريسز آهن هن ۾ جيڪو هي پهريون آهي اهو وڳو منهنجو آهي يا هن ۾ جيڪو ٻيو آهي اهو منهنجي ڀيڻ جو آهي هن ۾ جيڪو ٽيون آهي اهو منهنجي اميء جو آهي يا چوٿون سپوز وٺون ٿا چوٿون جيڪو آهي اهو منهنجي ڪزن جو آهي ٺيڪ آهي هاڻي پهريون ٻيو ٽيون هاڻي ڪائي شيء هجي انهن کي اسان ائين ظاهر ڪندا آهيون پهريون ٻيو رکيل آهن اسانجي سامهون پر ان کي اسان ڇا ٿا چونداسين اهو پهرين ٻيو ۽ ٽيون جيڪو آهي سو ڪنهن سان وابسته آهي ان جو اسان نالو ڏينداسين ڪنهن به اسم جو ٺيڪ آهي ان کان پوء آهي ٻيو آهي هيڪوٽو، ٻيڻو، ٽيڻو، چوڻو. هاڻي هي به ڇا آهن؟ عدد شماري آهن. هاڻي اهي ڪهڙا آهن؟ عدد هيڪوٽو، ٻيڻو، ٽيڻو. هاڻي انهن کي اسان ڪيئن استعمال ڪندا آهيون؟ هيڪوٽو، ٻيڻو، ٽيڻو. هاڻي جڏهن ڪو به اسان ڪو وڳو کڻون ٿا ان کي اسان فولڊ ٿا ڪيون ٺيڪ آهي ان کي توهان فولڊ ڪيو هڪڙو فولڊ ڏنوسي ٻيو فولڊ ڏنوسي ٽيون فولڊ ڏنوسي وري چوٿون فولڊ ڏنوسي ٺيڪ آ هاڻي ان کي اسان ڇا چونداسي ته هي اسانجو ڇا آهي ٻيڻو آهي هيڪوٽو آهي هاڻي سپوز اسان هڪ وٽ پنو آهي پنو آهي ٺيڪ آ هي پنو آهي هي ڇا آهي اسانجو هيڪوٽو آهي. هي به اسان شمار هاڻي هن کي ڇا ڪيوسي اسان هيئن فولڊ ڪيوسي هاڻي هي ڇا ٿي ويو ٻيڻو يعني هڪ ٻه هڪ ۽ ٻه هي ڇا ٿي ويو ٻيڻو ٿي ويو وري هن کي توهان جيڪڏهن اڃا وڌيڪ فولڊ ڪندؤ ته اسان هن جي فولڊ سان ڪائونٽ ڪنداسي گهڻي ٿيندي هڪ ٻه ٻه هي ٽي ۽ هي چار يعني چوڻو ٿي ويو هي هيڪوٽو هي ٻيڻو هي ٽيڻو هي چوڻو ٺيڪ آ ان کي اسان چونداسي پهرين حصي کي هيڪوٽو چونداسي ٻئي کي ٻيڻو چونداسي ٽين کي ٽيڻو چونداسي ۽ چوٿين کي چوڻو چونداسي ٺيڪ آ اهي ليئرس يا هڪڙا تهه جيڪي هوندا انهن کي اسان ائين جيڪو آ سنڌيء ۾ چوندا آهيون هيڪوٽو ٻيڻو ٽيڻو ان کان پوء اچي ٿو هيڪر ٻيهر ٽيهر هاڻي هيڪر هاڻي ان جو مثال اسان ڪيئن وٺنداسي هو هڪ دفعو آيو هيو هو هڪ دفعو اسان جي گهر آيو معنيٰ هيڪر هڪ دفعي کي ڇا توهان چوندؤ هيڪر هڪ دفعو هڪ دفعو هيڪر ٻه دفعا هو ٻه هو ٻه دفعا گيت ڳائي رهيو هيو. هڪ ئي گيت ٻه دفعا ڳائي رهيو هو ته ڇا ٿيندو؟ اهو ٻيهر هي ڇا آهي؟ ٻيهر ڳائي رهيو آهي. اسان هن کي چونداسين هڪ دفعو معنيٰ ڪوئي گيت ڳايو هيائين وري ان کي ٻيهر رپيٽ ڪيو اٿئين ٻيو دفعو ته ان کي چونداسين اسان ٻيهر ٺيڪ آ ان کان پوء اهو ئي گيت هو جيڪڏهن ٽيون دفعو ڳائيندو ٿري ٽائيم ڳائي ٿو جنهن کي انگلش ۾ توهان ٿري ٽائيمس چوندو انگلش ۾ ٿري ٽائيمس ٿا چئون اهو سنڌيء ۾ هن کي ڇا چونداسين اسان ٽيهر ٽيهر معنيٰ ٽيون دفعو ٽيون دفعو ٺيڪ آ هاڻي انهن کي وري مثال ٿو ڏي جيڪڏهن توهان انهن کي ئي اسان اهڙي طريقي سان به چوندا آهيون سپوز ڪيو هاڻي اسانکي ڇا ٻڌايو اٿئي ته هيڪار ٻيهار ٽيهار معنيٰ هڪ دفعو ٻه دفعا ٽي دفعا انهن کي توهان هيڪار کي هڪ دفعو چوندؤ ۽ ٻيهار کي ٻه دفعا چوندؤ ٽيهار کي ٽي دفعا چوندؤ ٺيڪ آ هاڻي هي ڇا هيا؟ اهي عدد هيا جيڪي شمار ڪرڻ ۾ اسان استعمال ڪندا آهيون سنڌيء ۾. سنڌي گرامر ۾ يا اسان جي سنڌي عام جيڪا زبان آهي مٺڙي ٻولي آهي ان کي اسان ڳالهائڻ وقت هن کي استعمال ڪندا آهيون. هيڪوٽو، ٻيڻو، ٽيڻو، چوڻو، هيڪر، ٻيهر، ٽيهر يا هيڪار، ٻيهار، ٽيهار. I hope توهان کي هي سمجهه م اچي ويو هوندو جيڪڏهن نه سمجهه م آيو آ ته توهان مون کي ڪمينٽس ڪري ٻڌائي سگهو ٿا ته ڪٿي توهان کي پرابلم ٿي رهيو هيو جيڪڏهن توهان منهنجي چينل تي نوان آهيو ته منهنجي چينل کي لائڪ سبسڪرائب ڪيو فيملي ۽ فرينڊس ۾ شيئر ڪيو هاڻي هن جو توهان جيڪڏهن ايس ايس وٺڻ چاهيو ٿا ته هن جو توهان ايس ايس وٺي سگهو ٿا. ٺيڪ آ وري ملنداسي عدد قطاري ۾ ٽل دين الله حافظ.